شما چو سہی تربت ہسٹری ءِ توکا مستریں دزی لہتے روچ ساریا بوتا۔ 22 کروڑ یک روچ ءِ توکا دزی بوتا۔ تربت ءِ اتہاس ءِ توکا، ہسٹری ءِ توکا اولی بری کہ بوتا۔ نوں من شمارا کمو سمجھارنی اے دزی چونیا بوتا۔ سے روچ ءَ ساری تربت ءَ گرمیں ٹائم با دو وین در کانت۔ اے وین پیسہ چہ پر باں، تربت ءَ چہ در کانت۔ دیم پہ کراچی ءِ نیمگا رونت۔ بلے سفر کمو اسٹارٹ بی، تقریباً 15% سفر کمپلیٹ بیتی۔ کمو دیراں چہ بعد، یعنی کہ دشت ءَ رسیتی۔ دشت کڈان ءِ کراسا اے دوئیں وینانی کرا لہتے دز کانتی، موٹر سائیکل سوار بنتی، اشانی دیما کانتی دارنتی۔ وہدے کہ دز وتی تپنگا ٹال کناں، گڑا اے جو استے سیکورٹی والا مجبور بنتی۔ گڑا اے دز اے سیکورٹی فورسز ءَ بندی بنائیناں، یعنی کہ اشانی سبرا تپنگا داراں، گوشنتی پیسہ کش۔ نوں تئی کیلا اے سیکورٹی چون بکننتی؟ پیسہ چی زندگی شتریں۔ تو ہمے پیما اے سیکورٹی جو استے تالا پچ کناں و اے دزانا پیسہ دینتی۔ 22 کروڑ اے دزی کننتی یکیں ساعتا۔ یکیں ساعتا 22 کروڑ اے کمائنا دز۔ 22 کروڑ اے دو بینکے بنتی۔ یکے میزان بینکے اور یکے بینک الفلاح بنتی۔ میزان بینکے 14 کروڑ و 50 لکھ بنتی اور بینک الفلاح 7 کروڑ و 50 لکھ بنت۔ نوں اے دزی ءِ بارا لہتے گپ استاں۔ باز مردم گوشی اے وین جو استے گوادر روگا بوتا، پرچہ کہ کیش گوادر ءِ ضرورت بوتا، تربت ءَ چہ اے کیش در کتگ گوادر ءَ شفٹ کنگ بوتا۔ اور باز مردم اے وڑ ہم گوشی کراچی روگا بوتا۔ کجا روگا بوتا شما جھلا کمنٹ سیکشن ءَ کمنٹ ہم بکن۔ اور باز مردم اے وڑ ہم گوشی دز وھدے کہ درتکگاں، گڑا اشانا جو استے وین ءِ ٹائراں جو استے بسٹ کتگاں، تیری جتگاں، بسٹ کتگاں، تاکہ اے وین شت مکنتی۔ اے اولی چکری بوتا تربت ءِ ہسٹری ءِ توکا 22 کروڑ لوٹگ بوتا۔ شمار چون لگے اے ویڈیو، مئے جو استے اکاؤنٹ فالو بکنے اور مئے اے چینل ءَ سبسکرائب بکنے۔ Thanks for watching me. تو ملنتے دگہ ہمے ویڈیو یا انوگی واسطہ۔ Good bye.